عبد الله ابن مسعود رضي الله تعالى عنه كرن بيان دبن دوها بنيو كعبة الله نخوس نماز پرن محمد الرسول الله نماز اس پرن نماز الله اكبر بي طرفوس ابو جهل پنن ستين ست بيت اما يل نماز وشن پرن محمد الرسول الله يت قرآن مجيد ان قربي جائے ابن رأيت الذي ينهى عبدا اذا صلى كهلتاي شنا سيون نظر يم منا كور مي نسبند سيل نماز اس پاران ابو جال چپنن بدبخت ساتين سيت بي طرف بيت اما يلم نماز وش پرن محمد رسول الله يو لوگ پنن ساتھر من نگر آت چھ پھلو ان قبیل چھ اونٹین ممت کس کر توی من جرات اونٹینی چیری شکم تایتین ڈومبین ت یل سجدہ مبارک اسمد واسن ایمائی ترائیو یو ڈومبین توی دوشی مقدسن پیٹ محمد رسول اللہ سسن چھ نماز پارا ابو جال چھو یوانن ادگو شکی بدبخت بے وقوف انسان خارا عقب بن بھی محیط امی چھوٹ شکم من چھوٹن ایتن انڈن بھی یل سجدہ مبارک سندر پر ذات مبارک کر پیش محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم انت ترو ان دوشے مبارکن پیٹ ترو ان پشت مبارک اس پیٹ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہیون تھو دوتن مگر رسول اللہ صلی اللہ علیہ وسلم چن تھو دی حقن عبداللہ ابن مسعود کرن بیان رضی اللہ تعالیٰ عنہ وائی میں طاقت آسی ہے وائی بھئی قبیل اول آسا وائی بھئی آسود حال آسا بکرہن ان تکلیف نش آزاد محمد رسول اللہ عبداللہ ابن مسعود رضی اللہ تعالیٰ عنہ کرن بیان دبن میں اس نے طاقت بکر مدد محمد رسول اللہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہے ان تشریف تلن مگر رسول اللہ صلی اللہ علیہ وسلم چھت سجدہ مبارک بیٹھے کن تھو دیوتیت ایم دشمنانی اسلام چھپانوان اسن خنگال مارن ایک سخ پیٹ لائی دیوان تیوت اسن ایک سخ پیٹ لائی نیوان کستام گوال اس فاطمت الزہرا رضی اللہ تعالی فاطمہ کیا شکرن ابا جان چھوئی تکلیف سندر سو اچھی سجدہ مبارک پیٹ تو دو مگر تمی شیشان مقدسن پیٹ سٹھا بربوش روایتن مزامت وحی جوائی ریہ سوس نو عمر امسان سوس موسوم امسان یائیت موسوم اتوش یہ چیز یچن دور کرن محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اس کو امن کیا کر من ان ویلون آوئی دو من سلامات سلامات یہ مسکن آئی نازک و دوہاروئیس شیشہ سحل کتھا دین وانن دین پولاؤن دین اپناؤن دین عملاؤن بے یت دور سندر تت دور سندر سلامات اس یمس کنیائی نازک و دوہاروئیس علم ناش رچ جلواگر فدا چھوس تم سندس دین مگر یور کیا اس بارے سلامات اس چھوڑ دمت یمی گفنگارن اندر رات اس سلامات اس چھوڑ دمت یمی گفنگارن اندر رات اس بخشتم امت اس سجدس اندر روزت منگازات اس یو تو یو تا سلامات اس یسن شمشیر من چھئی زندگی موجود
دشمنو کیا کر مگر یوڑ کیا کر رسول اللہ صلی اللہ علیہ وسلم سلامات یسن شمشیر من چھے زندگی موجود بچاوان ظلم اس لیکن ظلم تسنیش کرانا بود نجد پیٹ واپس یوان نجد پیٹ واپس یوان محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم قافل چھتکمت مشور گو اس کرو آرام آرام مبارک ضرورت پہ محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم قافلن ترو آرام رسول اللہ صلی اللہ علیہ وسلم اترتو کس کلس تل آرام تلواری مبارک تھا وہ کلس اویزاد دشمنوس زاگر وزت یل آرام مبارک ترو رسول اللہ صلی اللہ علیہ وسلم دشمن آو چوری چوری تیم وج تلوار مگر تتی اس معمول تتی اس نندر ہتس حملہ کار نندر ہتس حملہ کار ام دشمنی اسلام وزنو محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم رسول اللہ صلی اللہ علیہ وسلم یل چشمان مبارک کھوج یمو وش پنن تلوار مبارک دشمن سند ساتھس مس دشمن لوگوں نے میم نوک منی وان اے محمد صلی اللہ علیہ وسلم وان کس بچائی میں وار نش وان کس بچائی میں حمل نش فرمون اس اللہ مش چان حمل نش کافی تو شافی پروردگار چھ توکل چھ سپر لیٹیو ڈگری یہ گیس نہ چاہتا میں حاصل یہ انبیاء علیہم الصلوۃ فرمو اللہ مش چان حمل نش بچاون وول پروردگار لفظ اللہ زبان مبارک اس پیٹ یہ چوستان دشمن سوستھر تلوار بے پتھر تلوار مبارک پن دست مبارک سندر رسول اللہ لگا ست کردار مبارکاس لگا ست اخلاق مبارکاس ود مسوری دنیا پائے مبارک چی گردی وندت اللہ اکبر یل تلوار مبارک رٹک پنیز دست مبارک سندر قافل کرک بیدار یل قافل کرک بیدار فرموگ دیو نظر گبرو یہ دشمن آیا ہو حمل کرنی مگر بو بچو بس ربی کائنات ونی آئی تلوار مینز دست مبارک سندر ونیو کیا کرو دشمن سچ تمو جھکائی پنی گردن مبارک تم کر پنہ زٹھس بروہ کن کات یہ تہد فیصلہ یار رسول اللہ یہ تہد فیصلہ یار رسول اللہ سمیانا و اتانا سمیانا و اتانا یہ تھی ونو قبول یہ تھی ونو فرموخ امس دشمن آزاد کر معافی دیول محمد رسول اللہ دشمنن دو بظاہر کر تھس آزاد مگر عمر سن بنو تھس فدایت شہید یا رسول اللہ نہز کوت گسی دربار دوت کوت گسی اخلاق مبارک وچت اعلان چس کرد اشہد ان لا الہ الا اللہ و اشہد ان محمد عبده و رسوله سلامات یسن شمشیر من چھے زندگی موجود بچاوان ظلم اس لیکن ظلم تسنیش کرانا بود فاطمہ رضی اللہ تعالیٰ عنہ شان مبارک پیٹ وار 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 یہ چیز دور کران یل رسول اللہ صلی اللہ علیہ وسلم آیو پنن تشریف اشرف تلت رسول اللہ صلی اللہ علیہ وسلم آز گویود اسن سڑا مشکل دعا پر رسول اللہ صلی اللہ علیہ وسلم اللہم علیک بی عبا جلن اللہم علیک بی قریش رب اب پوش سکن پانے پوش ابو جلس رب اب پوش اسن قریشن پانے پوش رب میانی بدل دکھ پانے اتاب عذاب
راوی کرن بیان عبداللہ ابن مسعود رضی اللہ تعالیٰ عنہ دبن یمو چشمان مبارکو چھم یہ منظر قسم چھم تم سن یم حاکیت سوز محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم انیو چشمان مبارکو چھم یہ منظر یم اک موقع پیٹ اس تم ساری گئی بدر کس موقع پیٹ حلاخ ام ساری وچم کھکڑی پکناو نیوان بدر کس کلیس مزدار نیوان داری تیوان سنک آتمان بدر کس یمو یہ حالت کہر آئی جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم